كصيب من السماء كصيب یا کے نیچے کیا ہے؟ اس زیر کو اور باریک کریں، پھر سے او كصيب او كصيب من السماء فيه ظلمات أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق ظلمات ورعد وبرق أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق. جی پینسل ہے. كصيب کا یہ والا جو کاف ہے اس کو باریک کریں گے، ٹھیک ہے. كصيب یا کی جو زیر ہے اس کو اور باریک کریں، اس لفظ کو پڑھیں، ٹھیک ہے. من السماء فیہ، اس کو فیہ لمبا نہیں کریں گے، ٹھیک ہے. فیہ، اس کو فیہ ظلمات نہیں پڑھیں گے، فیہ ظلمات ظلمات ورعد وبرق. یہ سب تنوین کس کی ہے؟ پیش کی، ٹھیک ہے. ظلماتیوں نہیں ہے، تو ظلمات. پھر سے پڑھے سب. پھر سے پڑھیں او. يجعلون أصابعهم في آذانهم يجعلون أصابعهم یہ عصا نہیں ہے، عصا، ٹھیک ہے. عصا أصابعهم في آذانهم من الصواعق صواعق کیوں پڑھا؟ مد ہے. يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت
من الصواعق من الصواعق حذر الموت حذر الموت يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت من الصواعق. इसको सवाइकी नहीं पढ़ेंगे, क्यों? मद नहीं है, सिर्फ खड़ी जबर है ना, तो इसको बहुत लंबा नहीं खींचेंगे. सवा वा बस. यजअलून असाबिअहुम फी आज़ानिहिम मिनस सवाइक़ि हज़रल मौत. والله محيط بالكافرين.